إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا
sabda jo kat
صدر مسلما صدره الله اليوم القيامة. يس مسلمان بوي مسلمان بوي برد پوشی گئی يس مسلمان خاتون بیس مسلمان خاتون برد پوشی گئی انگلابن کے برد پوشی قیامت کی روزات باقی حضرت اللہ یہ اسلام درس دیوان یہ اسلام اسی حشنان امی فرموخ ومن یقتل مومنا اللہ تعالیٰ کرم بیان سورہ نصر کی آواز ومن یقتل مومنا متعمدا فجزاؤہ جہنم خالدین فیہا یس کوئی مسلمان یس کوئی مومن امدن قرضن بے قصور بے گناہ قتل گئی فرمو فجزاؤہ جہنم تہ خطر تیار جہنم یا رسول صلی اللہ علیہ وسلم مومن سن مقام کیا چھو مسلمان سن قدر و منزلت کیا چھو بیان کرن ذات پاک حضرت اللہ جل شانہ فرمو یس کوئی مسلمان قتل کرے ومن یقتل مومنا متعمدا فجزاؤہ جہنم تمس قتل سن انجام چھ جہنم خالدین فیہا یت اندر یہ ہمیشہ روز وغضب اللہ علیہ بیش تمس قتل اس پہ اللہ تعالی سن غضب ولعنت وعد له عذابا عظیما بے اللہ تعالی سن طرف لعنت اور بے اس بڑس عذاب صدر گرفتار یا رسول اللہ امی پر بیان بخاری کے حوالے کتاب تفسیر تفسیر صدر شام بیان پر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ راوی ابو موسیٰ عشری رضی اللہ تعالی عنہ بیان کرن قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ لا یبلی للظالم قرآن دفن مسلمان دیو تحفظ حدیث ون مسلمان چھو بوئے مگر اس وشن صبح شام پریت دو قتل گوری اچھ وشن پریت علاق سندر خونی ریزی اچھ پریت علاق سندر وشن خونی ریزی خونی ریزی مگر بیان پر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ان اللہ لا یبلی للظالم اللہ تعالی چھ مہلت دیون ظلم کرن والے اللہ تعالی چھ مہلت دیون ظلم کرن والے یس تہ ظلم کرن وول آسہ امس چھ اللہ تعالی مہلت دیون حتی اذا اخذہ توتام یہ پتہ اللہ تعالی سن پکڑ چھ یون لم یغلقہ پتہ چھن امس بچن صورت آسن امی پتہ سوچن تمن لوکن یم مسلمانن پہ ظلم بنت جاگر بنت یا چھو تہ اللہ تعالی سن طرف ڈیر ونکن ونکن اے وقت کیو ارباب اقتدارو تہندس اقتدار صدر چھ صبح و شام قتل گار پریت کن علاقہ صدر خونی ریزی مگر اتھ خونی ریزی متعلق آسو تہ پرس گور در دربار حضرت فرمو ان اللہ لا یبلی للظالم اللہ تعالی چھو ظالمن مہلت دیون اکس مقرر ٹائمس تام مگر حتی اذا اخذہ یل اللہ تعالی سن پکڑ شیون لم یبلدہ تجشن بچن صورت کیازی ان بدشا ربک لشدید اللہ تعالی سن پکڑ سچ زبردست پکڑ اللہ تعالی سن گرفت تچ بچاو وول تجوس نمرود امس تکبر امس غرور
پنہِ حکومتُک پنہِ سلطنتُک پنہِ فوجُک پنہِ دولتُک مگر ییٚلہِ پکل آیہِ ییٚلہِ پکل آیس پروردگار سٕنٛز نیس نابوٗد کوٚر پروردگار تتہِ اوس نمروٗد تتہِ اوس حامان تتہِ اوس ابوٗ جہل اللہ تعالیٰ سٕنٛز پکڑ ییٚلہِ آیہِ اِن بدشاہ ربک لشدید سۄ چھِ سخت پکڑ سۄ چھِ ساروٕے ہِنٛدۍ کھۄتہٕ سخت پکڑ ییٚلہِ نہٕ کانٛہہ بچاوَن وول چھُ اَمی کوٚر بیان حضرت رسول نصیحت کٔرٕکھ اُمتَس فرمووُکھ اِن افضل عباد اللہ منزلۃ یوم القیامہ صحابن چھِ صحابن چھِ درس دِوان صحابن ہٕنٛز جماعت چھِ خطبہٕ بوزنہِ آمٕژ فرمووُکھ اِن افضل عباد اللہ منزلۃ یوم القیامہ اے صحابو ؤنِو بہٕ بوزناوو کُس آسہِ رۄبہٕ سٕنٛدیو بندو اندر ساروٕے ہِنٛدۍ کھۄتہٕ بہتریٖن بندٕ قیامت کہِ دۄہ کٔمۍ سٕنٛدۍ درجات آسہِ کُس آسہِ ساروٕے ہِنٛدۍ کھۄتہٕ بہتر بندٕ در دربارِ حضرتہِ فرمووُکھ امام عدل و انصاف کرن وول گورنر عدل و انصاف کرن وول وزیر اعلیٰ عدل و انصاف کرن وول وزیر اعظم یُس انصافس کٲم آسہِ ہیوان سُے چھُ ساروٕے ہِنٛدۍ کھۄتہٕ برگُزیٖد در دربارِ حضرتہِ وۄنۍ وٕچھو ساروٕے ہِنٛدۍ کھۄتہٕ بدتریٖن تہِ چھُ کوٚر بیان حضرت رسول احمد صلی اللہ علیہ وسلم فرمووُکھ تۄہہِ تہِ مےٚ فرمو وَنن والٮ۪ن تہٕ بوزن والٮ۪ن تۄہہِ ٲسۍزیو روزُن مدد کران ظٲلِمن تہِ تہٕ مظلوٗمن اتی گوٚو صحابی اکھ کھڑا أمی قُرآنس دوٚپُن فقال رجل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انصره اذ کان مظلوما بہٕ حظ آو سمجھ مظلوٗمس مدد کرُن یا رسول اللہ مظلوٗمس تعاوُن کرُن آوُم سمجھ مگر تُہۍ فرمووُ مظلوٗمَس تہِ کٔرِو مدد اور ظٲلِمَس تہِ کٔرِو مدد مظلوٗم سُنٛد مدد کرُن آو مےٚ سمجھ مگر ظٲلِمَس مدد کرُن آوُم نہٕ سمجھ مےٚ سمجھٲیتو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال فرمٲیِس تہٕ
أمي چھ أس بار بار ونان مسلمانو قرآن مطالعہ کریو قرآن پڑھیو حدیث پڑھیو اسلام چھن دہشت گردی ہیچھناون اسلام چھن قتل گری ہیچھناون اسلام چھ بھائی چارہ ہیچھناون اسلام چھ امن و امان ہیچھناون فرموک من قتل نفس بغیر حق فقد قتل الناس جميعا یعنی اخ انسان قتل کر اخ انسان تم تہ زن کر سوری انسانیت قتل یا رسول اللہ یہ اسلام اصلی ہے یہ اسلام اصلی پیغام فرمو یعنی اخ انسان قتل پس مسلمان چاہیے اب ایک من قتل نفس نفس اچ نفس یعنی اخ نفس بغیر عمل بغیر حق بغیر حق یعنی غیر حق بگنا کان قتل یہ کان خون کر کان قتل کر زند کر سوری انسانیت ختم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسلام کس غلام بے سوئی بہارینا کسنتا وری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تن دیوز قتل گئی مکہ صدر دیوز خوری جی مکہ صدر دیوز شراب خوری مکہ صدر دیوز بے حیائی کسن نام وری اندر وہ دس سوری سے چھنی یلت وہ زون تمون اسلام یلت وہ پیغام اس لبیک کر اس پیغام حقا محمد ایمان علیہ السلام کس ملا آج بہم جمعہ الحمدللہ بہم اس فتح سندر روزہ کیا کم کیسا پاؤ
مے سون مناسب بات کر بی ات پٹھ حق دائی کہ تو ایتھا وات نہ ہوئی سونی انشاءاللہ ایم پیغام ایم مدعا و مقصد کیا شو سورہ یوسف یا قصہ یوسف قران سندر نازل کرن مقصد کیا ہو اس پر دیگر کہ کرو سونی بیان انشاءاللہ سایہ کریم نہ نکس علیک احسن القصص بما وحی الیک حاضر قران وَإِن كُنْتَ مِنْ قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ یا جی حضرت یوسف سرکس یہ جن تاریخ اسلام سندر عجیب غریب بہترین قصہ چھ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زویرو میں وحی ہن ذریعہ قرآن کرم سے اپن نازل وحی ہن ذریعہ زویرو میں بھی سوری ان بروٹ اوزب سینی بے خبری چلا بھی جیتا برا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام یلم سید مالک پتر پانوی یلی یکوٹے جمع کر پروردگار مصر سندر اللہ تعالی سے شکر گزاری کر حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ان سید سید اللہ تعالی سے احسانات یا اللہ تعالی سے سو فضل تے احسان یا یہ اللہ تعالی ان سید احسان کئی جس کہے اندر کی بچو کہری اندر کی بچو تم پتہ مصر سندر اور ان تاس خاندان سندر یوز بظاہر بڑ خاندان اس ان سن پرورش گئی اسی مصر سندر خاندان سندر یوزیوگ ان پتہ جیل میں سر آزاد پروردگار یہ چھ سرم سودی فضل کے آسان تم پتہ سلطنت بخشو اللہ ہوتا بادشاہی کرنے ستا مصر کھوئی کیوں پہنیو حضرت یوسف علی نبی علیہ الصلوۃ والسلام ان کو اظہار کر پنس ابا جانس بروٹ گئی پنن بائن بروٹ گئی حضرت یوسف علیہ الصلوۃ علی کو دعا رب کدا دین من الملک والمنی من تاویل الاحدیث عرش والے آگا میں چھ چون احسان سیاد بچس نے احسان فرا عرش والے آگا کدا تین من الملک ربت سے کرتم قرآنی عطا سی بنو کس عزیز مصر وعلمنی من التعویل الاحادیث ربا چون تم فضل تے احسان چے حشنو جس خابن ہن تائبی اے فاتر سماوات والارد اے زمین آسمان بناور والی خدایا خاطر سماوات والارد اے زمین آسمان بناور والے پروردگار انت ولی فی الدنیا والآخرہ رب سوئی چھک میون مددگار سوئی چھک میون کارساز سوئی چھک میون دستگیر یہ دنیا سندر تے آخرت سندر تے توفینی مسلمہ رب یہ دنیا یہ دنیا یعنی وقت آخر وائے کے میان وقت آخر کہیں سے مسلمان سے یہ سمجھ علی کرم ریپیٹ آئے کے وَتَوَفَّنِي مُسْلِمًا عرش والی آگا یہ میں وقت آخر وائے کے یک دنیا سمر تم ساتھ خصوص باسم مسلمان ایمی جو تویتی میں رب فرمان یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون مسلمانو اللہ تعالی پروردگار تیوت یوتا خوشو حق ولا تموت اتنا مریو رب فرماون کل نفس ذائقہ ترماو بے ششر رب فرماون فی کل نفس چمارو موت مزو چشن مگر اللہ تعالی فرمو ولا تموت یتنا مریو الا وانتم مسلمون یم ساتھ تو مریو تم سب کے سواس مسلمان یم ساتھ تو مریو تم سب کے سواس کم از کم بوت جو لایا حضرت رسول اکرم ماشاءاللہ اشن ورن پیر پیغمبر آج کے بن کا تو آئی کہ تم دروازہ گئی بند نبوت ایک دروازہ گئی بند پتہ کہ جس صحابی کم از کم چھ سوان کس کردار اپنا ہو کیوں کریکٹر بنو یوں یوں تھے اس پا
پگاہ بُدھِ لائق روزو حضرت رسول اکرم ولا تموتن الا وانتم مسلمون. حضرت یوسف کے منگل پر دیگر سبا تو فینی مسلمان رب یہ کوئی دنیا نیر تن ساتھ مصاف چون رب انسانی وقت اخر واج نبی جی حق بھائی ایمان عطا ان چیز کے سن دعا مانگے والحقنی بالصالحین پروردگار مے تھائی تمن صالحین انس تمن متقین انس یمن چ پنن انعام اکرام گو انبیاء یہ جو دعا کر ہجی سبار فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو انما الاعمال بالخواتی اصلی صدار مدار خواتمس اصلی صدار مدار خاتمس پہ اختتامس پہ یقن لگے یا یقن لگے امی سات گئی زار پار گئی اس کی پٹھے پروردگار اس کرو عرش والے آگا اس کے لیے آگ بے ایمان ربا اس فیض رنسا سانے اقارب و رشتہ دار رنسا یہ وہ سب بزرگا غریبن چھ نظام الدین اولیاء رحمت اللہ یہ وہ سندوستان روزل افغانستان پٹھا بادشاہ تاتری بادشاہ یہ سمت سولس یہ سمت چکرا کر امس پن یہ بوڑھ سوچ یہ خدائے کر نظام الدین اولیاء علیہ رحمت امس بادشاہ خون تہ سمجھن خاطر ول امس بادشاہ خون سو مگر بادشاہ اس غیر مسلم امس مسلمان ہوں یہ نظام الدین اولیاء علیہ رحمت اب وچ بارش زیوٹ ریش امس نظر پی دس ہے یار چکن آو مے نام نظام الدین بس مسلمان دس مان چون ریش گیا بہتر کہ میری سون سم ووٹ گھس چون ریش گیا بہتر کہ میری سون سم لوٹ گھس اگر اسی مسلمان آسے یا تم مارے پان نت مارے اس وقت کس بادشاہ اس یہ ہوں جواب یہ ہوں جواب وقت آخرس پہ اگر میں اللہ تعالیٰ ایمان پور ادا تیل میون ریشی بہتر ہر نام اللہ تعالیٰ ایمان پور میں ادا تیل کور واد ٹور وری گیا اٹھ وری گیا دہ وری گیا امی دیکھو بلائی وسیعت وی تھی بوجھو ات متعلق ان شاء اللہ وسیعت نیچو فرزن بلائی گورا تاتری بادشاہ سی مے واد تاتری بادشاہ سی مے واد مے بی شانس اگر مے اللہ تعالیٰ ایمان کور ادا تمس دس میس بابو صوب ریش اس بہتر چین سوئی سی برحال اللہ تعالیٰ کو امس آگ بہت ایمان ادا نیچو تس سال نیچو تس فرما بردار یہ گو شیشر بادشاہ اتن امس ڈیڑھ وان ترا چونکہ یہ کر گیٹ ترا امن شیش یاد پلو بادشاہ سو واقع برحال بادشاہ بلو مختصر بوجھ ٹائم کم بادشاہ نے بلو امس کیا دلیل اکہ وقت یہ ہندوستان کس دورس پہ میس مالس سی ملاقات گوم یم کت تھی وعدہ قرانی کورمت مگر آج بول آئس شش بائیمان گزرو میون آبا جان تم سند ریش بہتر اسلام اگر کیا اسلام یوں دین دہ وہر پندہ وہر تک یہ وعدہ یاد پانا ام کر امس مہمان نوازی صبح کر پن رایت جمع اکس مدان سنگر دن ہے میانو حوالی دو پن رایت لوگ ون مے باسان سان یہ مذہب کھوت دین اسلام چھنا سدا تہذ کیا رائے اس ساری انو ایمان یہ دس بادشاہ سلامت سون دل ام بروٹ گوت تیار اچھے بروٹ بنے مت مسلمان تمہ کردار یم کردار مبارک اس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم غرض انما الاعمال بالخواتیم اصلی دار مدار کت پہ خاتمس پہ امی ازو بار بار دعا کر یہ تک کی بزرگ دعا سوال دعا کر سانی خاطر کر دو دعا بچی ایمان رسول کرنا عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان تو پتمس خطبہ سندر کے بوزو اللہم اللہم رقیب رفیق اعلی من النبیین
والصديقين والشهداء والصالحين. أما عائشة كان البيان دبل من سن مبارك سنوس محمد رسول الله صلى الله عليه وسلم يمتاز وقت آخرس في الباكر يمتاز وقت آخرس في الباكر. اللهم رفيق اللالا من النبيين والصديقين والشهداء والصالحين أولئك حسن رفيقا. أرجعنا نرانا رفيق الألانس من النبيين والصديقين والشهداء يوز واكر من ساد دنيا مزنير نير محمد يمن انبياء الكرام الرفاقه يجي زور كرم پروردگار اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ان جوز بیا مشهور روایت يسير برود تي جو مرز كرمز خادم رسول خادم رسول وزو كارن چو ضرور دبر میں پی اچانک نندر بشریت کی تقاض پی ام نندر ایج دوران کو تشریف حضرت رسول کریم مگر انسون پائے مبارک پی انسون حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم پائے مبارک کنجز روی اس کے ربیہ بن کیل اسلمی رضی اللہ تعالی بجو حدیث ایک الفاظ مسلم کتاب الصلاة اسلم دبر میں تو ذکر اخنی یہ سنندے ہو بشار شو گسن اچان تمس کیا سن دی تے سمجھو پان اے وجہ پکڑ والو تو ایشو نا اونچن یہ تسما شو کا بندے خدا شن کوش ما و تکلیف یہ جون حضرت رسول کریم پائے مبارک پہ خود صبح سن بلائے صبح سن بلائے تے ربیا سلینی من کیا گئی اے ربیا تکلیف حضرت رسول رحمۃ صلی اللہ علیہ وسلم من کیا کسی اب تکلیف اس بدل اے ربیا ول تجھے زندگی اندر کرو نہ خود یہ تھی حق اے ربیا ول نصیب یہ تو تجھے زندگی اندر کرو نہ خود توڑ کن نام تراو یہ تھی کرو نہ خود من کیا کسی تیری اج بدل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ربیا بن کعب اسلمی رضی اللہ تعالیٰ عنہ کوتا جلیل القدر دپن مے چھن مال ضرورت مے چھن دولت ضرورت مے چھن سنت چھن ضرورت مے چھن کا منصب ضرورت یا رسول اللہ تیر کیا چیز ہو کیل کیا چھوی اصلا دپن اسالک مرافاتتو کا فی جنہ مے چھوٹا چھنے تمنا بجو کو سو جنت دسندر چنس رفاقت سندر آسون یا رسول اللہ بکو سی تیت سن آس دی بکو سو ستائی کی چون دیدار کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمویس اے ربیا اے ربیا یہ چن لکھ ڈھی جمعان یہ چن نمیتا کول تو ہوا ذات انوار امامو کیا گئی چی انوار امامو دنیا یہ لیولی پیٹ کیا گئی چی کتا چیز اس کریے دی نہ خود محمد رسول اللہ دپر میں چھو نے ورائے بے کی کی ضرورت ان ورائے چھو نے بے کی سمن سے پہ یا رسول اللہ سمجھ چھوائیو فرمایا فینی علی نفسی کا فینی علی نفسی کا وکاس رہتے سجو اے ربیا ولی رفاقتی چھ ضرورت ولمن سی پروردگارس اور چانی بدل کر زار پار پروردگار اس محمد یہ مجھ صحاب نم چشم لوسم نظر دیوان حالنا
نم چشم لاسم نظر دیوان حینا الله کیا تم سرو وچھا یم گمت سر شرم دینس یم پنہ بوئی وطن ترو یم پنہ حیال ترو یم مات دولت ترو تم سرو وچھا یم گمت سر شرم دینس ساری مہاجر غیر مقدر پر بابا گلی فرمائے سبت رسول اہل حدیث تم رچ تمہ موجود امام اعظم مونمت محمد ولیو دنیا مزار اچھو پام ولیو رفاقت اندر حضرت رسول اکرم اس ونن سوئی رہن ما سوئی پیشوا سوئی سون مذہب دار از کی ویا سوئی رہ عزت کو گر حال مدینس نہنو نکسو علیکا سنو کسس بیماو حین علیکا حضرت یعقوب اوت بوت حضرت یوسف سن باب سو تمام پن سورے اہل عیال ہے سورے اہل عیال ہے حضرت یعقوب مصرس اندر بوت مصرس اندر رود حیات سدان ہوئی حضرت یوسف سے ملاقات کرنے پت رود سدان ہوئی مصرس اندر حیات یہ اللہ تعالیٰ نے پانے رلے رلے بابو صوبی ہوں حضرت یعقوب علی نبینا علیہ الصلات والسلام یروز صدحن ویم مصر سندر زم صدحی اوڑوی یل وقت اخرا یل وقت اخرا آخری لمحات اندر اینیل یم شوڑی بلائید یہ پچپس خطب سندر بوز بو ما تابدون امیم بیدی انکر وشیت بچن کرنے کیا یہ ونک نگٹو پھلائیں گے سوئی اختلاف روز مو سد بس کورٹس من لڑان یوتن تہد گھر گھو یہ ونس نا مچھو فلانی دشمن یوتھ تہ لگ تاران یہ ونک نا مچھو فلانی یہ سیت اختلاف گومت تو تھزو اختلاف وچھو کیا کر نصیحت کیا کر وصیت حضرت یعقوب پن اولاد یہ تہ تم ہوں اس وقت اس بچن ہند خیال تھا اس کیا نصیحت کرنی یہ ہوں ماتا بولن امدادی یہ لوگ سارے ون ون مے پتہ کمس کرو تھی بات مان دنیا من نیر پتہ کم سن کرو بندگی ہم نے عرض کرنے کالو نابود الہ و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحد ابا جان چانی دنیا من نیر پتہ کرو تم سی عبادت یس چون رب یمس عبادت کر حضرت ابراہیم اس معبود حضرت اسحاق سن حضرت اسماعیل سن الہم واحدا ذات پاک حضرت ونانو لہو مسلمون اے ساری چیز تم سے فرما پاتا عبادت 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 گیا نماز ہو عبادت گیا روزگاری ہو تے حج کرو نکلو خدا سن خاطر وکذا ربک اللہ تعبدو الا یا یہ تک
یہ چھ اللہ تعالیٰ سن فوصلہ یہ حتمی فوصلہ کیا وقت رب کر اللہ تابود اللہ میون حس فوصلہ یا رسول اللہ بندگی یس کرنی سی میری یوت کرنے یا رسول اللہ فرما امی فرمو دخل الجنت رجل فی زبان و دخل النار رجل فی زبان اگر یہ روایت کمزور مگر باقی حدیثوں سے باقی روایتوں سے کوئی سمجھ مسلم مسلم احمد کے حوالے سے روایت دخل الجنت رجل فی زبان و دخل النار رجل فی زبان آخ انسان وہ جہنم بوئس بنے مچھ بیاک انسان وہ جنت بوئس بنے مچھ سرکار خیرات تہ اگر کرو یہ کر برضا حضرت سون کلی نہ سلاتی و نسوکی و محیای و مماتی للہ رب العالمین یہ سوری گھ آن صرف تو صرف برضا حضرت غرض وقت آخر یل وائے امہ سات لازمن فرض سپدن اس پن بچن ہن نصیحت کر وصیت خاص کر دین اسلام متعلق پریت کس پیغمبرن کر حتا کہ تہ چھو بوزن لکمان دون پن بچ خدائے وائس کار لکمان لبن یل حضرت لکمان ون پنس بچس یا بنیا لا تشرک باللہ یا بنیا گبرا میں اچھی نیرن گبرا میں اوت وقت اوکر یا بنیا لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم وقت اوکرس پر ان تو اسی وقت اوکرس پر کل لکمان ان تے پنن شڑر وصیت پن بچس کش او رحمت پیغمبر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم پنہن دون ہندس مرض الوفات سنر بلکہ ودا وس فتح مکہ پٹھے روز پن سمت اس وصیت کرن ترکتو فیکم امران لن تدلو ما تمسکنم بیما کتاب اللہ و سنت رسولہ نہ صرف شرک نشی یوت رکوئے نہ صرف شرک نشی یوت مرا کرو کہ دے پنس فضل سندر بوزو قبر پاس تین نہ صرف شرک نشی یوت رکوئے بلکہ کرو دعا در دربار حضرت اللہم لا تجعل قبری وسن یابود عرش والے آگا اتن میں پت میری قبر مبارک روزے اثر بنائے بت لوک ان دش گنڈن لوک ان تومل چھکنے لوک ان پوش چھکنے لوک ان اولاد منگنے لوک ان عبادت کرنے پروردگارا یہ تو میون روزے اطہر بت بنا یہ کور دنیا من نیرن نیرن دعا حضرت رسول اکرم امی چھ ذمہ داری اے اولاد والو گھر کیو خاندارو تائی تمہیں ہاں چھ ذمہ داری اتنا مسالت رسول اکرم صلی اللہ علیہ وسلم الرجل رائم على اہل بیتہ پرہ کان گھر و خاندار جو ذمہ دار پنے گھر خیال کر پرہ کان گھر و خاندار جو ذمہ دار پنے گھر انس پرسن پنس اہل عیال سنت پنن بچن کریو تربیت نماز پنن بچن کریو روز تربیت پنن بچن کریو روز تربیت دینش تربیت آج متعلق گئے سپریس گور در دربار حضرت سورہ یوسف سن واقع چھو بوزن سورہ یوسف واقع چھو بوزن اگر جو نصیحت حضرت یعقوب ذکر وصیت پنن بچن تو ایک میجما ذمہ داری امی فرمو حضرت رسول اکرم الرجل راین علی اہل بیت اکس گھر کس خاندار اکس گھر کس زٹھ سرپرست ذمہ داری پنس اہل عیال متعلق تربیت کریو روز تربیت بیان کر حضرت رسول فرمو محشر گئے باپا قیامت گئے باپا آخ مول گئے تمنا یہ چھ پونس دیو یہ چھ پونس آنی کیا پر مولی صاحب دعا کرے تو سور وری آٹھ وری گئے خان رس منشن اللہ تعالیٰ بر کرم یون اولاد حضب سوزن پردگار اولاد سوالیہ کرو کتا مگر اولاد والو ولیو حجیز بوشو کیا پر بیان حضرت رسول اکرم فرموخ اخ اولاد رو محشر سنر یہ کہے تمنا کاش وہ دنیا سنر بھی پتر آس کاش میں رکھا دنیا سنر اولاد زون تو یاسن یہ رہنس گرے مانس اولاد تھاک رہا ابا جان پانو اسر قسم تحجد پارنے پانو اسر قسم نماز پارنے بکیاجی حشنو قسم
بكاز قرص قرص تربيه يا ايها الناس يا ايها الذين امنوا قوا انفسكم واهليكم نارا نماز پڑھن والو ما جو بھنيو نماز پڑھن والو بزرگو رب جو فرماون مسلمانو پنن پان تے پنن اہل عیال بچایو ازنائی نا کر بیان حضرت رسول ابو داؤد کے حوالے فرموک اخ خاتون اخ زوئی ژورن مردن بنی بولی جہنم اخ خاتون امت اخ زوئی حض یہ بنی وہ ژورن مردن بولی جہنم صحابہ پر عرض کت کہیں حضرت یا رسول صلی اللہ علیہ وسلم سبب کیا ہے اس کی اٹاک حض یہ سمجھے جو اخ زوئی بنی سبب ژورن جہنم اس واقع فرموک زویا اخیان لڑکیا اخیان یا ای ایم سی حساب ہن رب فرمائیس من کیا کرو دنیا چی زندگی اندر ایم سن فکار آئیس نفی اکی آئیس زیرو ہی زیرو اکی آئیس غلط ہی غلط رب فرمائی خیر فرشتو نی ہن یتروی ہن جہنمس یہ کری عرض بار اللہ رولا کیا تن منٹن دیمے محل رب فرمائیس من سا ونکن چھ عدل انصاف کو دربار لگت یہ کری عرض ربا بڑھنی ہن میون مو ربا گڑی ہند میون مول رب فرمائس ہے میری بندی کیاز چون مول چھ نماز پڑھن وول چون مول چھ واز پڑھن وول چون مول چھ واز بوزن وول چون مول چھ نماز گزار متقی کی پرہیزگار سہ کیا راہن جہنم بار الہ ربا تہ چھ صحیح مگر تم چھ نہ بچپنس اندر تربیت کرمس سوز نماز گسن بہچناؤن سہ نماز سوز قرآن خان مگر مے وون نہ زا گبرا وال بہچناو قرآن سوز پان تہجد گزار سوز پان غسلک مسائل زان بزرگ نس نس زاوز وک مسائل کا نتیج نے رب دی حکم تر ہنم سن مول جہنم بزرگو نصیحت رکھو نوجوانو نصیحت رکھو اور رب فرمائے زیون وہی خاتون یہ کہ یارس بار الہ ربا وینا وینا مش بی یارس رب فرمائے مان سے کیا شی وانو ان پت نی ہن میون بوئے ان پت نی تو میون بوئے کہ کیا سوئی شو سبب بنیو مت میں جہنم نی ماننس سایوس پڑھا لکھا سایوس پڑھا لکھا تے ہش نو اس نے یہ مجھے چا خاندار دی اولاد دی یا ونا اس بچی مرس متعلق مرس دگر فون چلا مرس آسن شن ہتن اٹھن شتن پندہن شتن ہن موبائل کی پیڈ ہو کوئی شو آسن پندہن ساسن ہن موبائل یہ آسن ٹک ٹاک ٹک ٹاک ایپ چلا ام چھ آسن پنس عزت پن عزت تار تار کورمت ام چھ آسن پن عزت تار تار کورمت مالی چھ پتہ گئی مگر مالو پرشن ہے در دربار حضرت حدیث مبارک کر جو یار فرمو تر انسان لگن میں جنت خوشبو تھی کہ میں گیس نو ستر منٹ لیٹ آج کے دن وہاں میں کس نہ ہمیش معافی شو کر تے بہار آج میں اختتام کروں یہ یا ج موضوع کن کے انشاءاللہ یہ وعدہ واندس فرمو ابو داؤد کے حوالے تر شخصن بخشن پروردگار بخشے گئے ہے کہ جنت خوشبو تھی لگن صحابہ قرار سے کم ہس بات نصیب یا صلی اللہ علیہ وسلم بڑی کس نمبرس پہ مالس ماج ہوں نافرما واز بوزن گو پوزی میں فون کرن والو برسوار دوش میں آسن فون برسوار دوش آسن میسیج سینڈ گم مولی صاحب تو اشوا پنی شی مگر یور نماز پڑھن والو میں چھو گزارش ودن والی دین احسان یتن بو پگا مور دی الزام بن میں شرط کس مگا یتن میانس گرے مانس پھت روئے یت کا مول درائے میانس گرے مانس تھاپ مولی صاحب میون اولاد اس ون چاہیے مجھے نماز تو اس نے تنس دارس دیون بدل والی دین فرمو مولس ما شو نام فرمان جنت خوشبو کی رہی دویم فرمو سخاتوں دویم فرمو سمر یوس پانی خلقت بدلاو شب صورت بدلاو یوس مرد زنان رکھتا ہے اس کا دور ہز لاگن کڑی ہز لاگن چین ہز لاگن نش رونگتا شاز لڑکا آئے کوئی گو اسلام اکیم کیا چھے تھار اس کمی چھمی ہے اس کمی خوشش بین مغربی تہذیب اس پر مسلمان نوجوان چھو کڑ لائی مسلمان
رحمت اللہ فرموک صبح اتھ ڈرامہ آس فیس بکس سوشل میڈیا پہ اتھ ڈبٹ ول تلدار پھیرن لگت یہ لڑکہ یہ لڑکے زنان مہنی رخت کر حتٰ کہ زنان ڈریس لاگن وول لڑیزی ہند پلو لاگن وول زنہ ہند پلو لاگن وول مرد ریش کاسن وول معاف کر مے مگر اگر مے یہ کام ناراض گھس تب گھسم ناراض گھن محمد یہ شکل صورت بدلاؤن وول ات کر ممانت حضرت رسول اکرم ترم یہ مقصد ووت سہ گو دیوس کور بیان حضرت رسول رحمت صحابہ کرو دیوس کیا حض گو دیوس کیا حض گو فرموک سہ خاندار گھر سہ سرپرست گھر یہندس گھرس اندر بے حیائی یہندس گھرس اندر بے شرمی یہندس گھرس اندر بے پردگی مگر مول آش مول آس دپان مول آس دپان گرے چلان افسوس تمن مسلمان افسوس تمن کور والن یہ کور ٹک ٹاک ایپ چلان والی پہ یہ ویڈیو مول وچان پہ یہ ویڈیو بوائے وچان ٹک ٹاک چلان والن روک ٹوک کر مول خوش گا میانی کور چی ایپ چلان میانس نیچس دجائے ولہ گوس رات تیوت زن ذریعہ زمین کھلل تک زمین یم سات مے ریشل اکھ وچ ات ایپ پہ پن کر سی مولوین تان چلان مولوین مولوین ہند وقار اسلام تھوت بہ پن مثال ون اتن لوگمت بلال بن عبداللہ عالم دین بی جماعت پریت کن مسلم یہ کری عزت عالم دین آج لوگوک اکس پگہ لاگن مے کل کے لاگن بی مسلک کس اچھ مذمت کران ات چیز کیا عالم تلم ترو نا پک وی مولوین تو لاگن اے ہندو نوجوانو کیا بنو کیا گزرو نوجوانو تہدین مالن ذمہ داری بھس گزارش کر بھس وقت کن حکمرانن گزارش کر بھس ڈی سی سری نگر گزارش کر باقی پتہ آت گئے ٹریس پتہ چھوک تھی ہوں نا ٹریس کرتھ کت یہ کس اپلوڈ کران قانون کس سکنڈس اندر سی ماج می وول سن ڈی سی صوب کور مول سون ایس پی وول ماج می وول سون ایس ایچ ای وول کور وول سی کور مول یم سات پنس عزت تار تار ات گھس روک ٹوک گھس ات گھس روک ٹوک گھس نت اگر لاسن دیکھ یہ لاسن دید سور فیتن رات رات تمہ لوٹک پاس سور فیتن رات رات تمہ ٹور ہند پاس سزا منیم تحجد گزارس یہ سزا منیم تحجد گزارس یہ شہر طریق نہنو نقص علیک احسن القصص بما اوحینا الیک حاضر قرآن وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ بہرحال حضرت یعقوب بھی گزرو ام کر وصیت امس عمر اک ہتھ تو ستجی ویری وصیت کر حضرت یوسفس یل بہ یم دنیا نیرے مے کرزی اوسول مے کرزی دفن تتھی یتس میانی آبا و اجداد حضرت ابراہیم حضرت اسحاق حضرت اسماعیل تین سی جگہ اندر یہ وصیت کر پور حضرت یوسف علیہ السلام و سلام بہرحال حضرت یوسف وقت اوکر ام سات ات اندر آمت ابن کثیر کے حوالہ حضرت یوسف علیہ السلام و سلام یم سات کہنس تراؤن آو ام سات ام سن عمر سدہ ہوئی ام سات ام سن عمر سدہ ہوئی اور شیتن ورین رود یہ مال سی ملاقات نش دور شیتن ورین رود یہ مال سن ملاقات نش گئی شیت سدہ پلس سدہ گئی ستنمت شیت سدہ پلس گئی ستنمت مال سن مرن پتہ رود مال سن مرن پتہ رود تروہن ورین زندہ حضرت یوسف علیہ مال سن مرن پتہ شین ورین ملاقات گھن پتہ رود یہ تروہن ورین ملاقات گھن پتہ رود سدہن ورین اور بیشن ورین گو
تِم ٲسۍ شیٚن ؤرۍ ہُنٛد حضرت یوٗسُف، کُلس پٮ۪ٹھ چھِ حضرت یوٗسُف سٕنٛز عُمر عُمرِ مُبارک 1 ہَتھ تہٕ 10 ؤری، 1 ہَتھ تہٕ 10 ؤری. اِنا لِلّٰہِ وَ اِنا اِلَیْہِ راجِعُوٗن. أمۍ تہِ کٔر ؤسیت پَنٕنٮ۪ن بایَن، أمۍ تہِ کٔر ؤسیت پَنٕنٮ۪ن یِمن اکار یِمن، مےٚ تہِ کٔرۍزیو تَتی دَفن. تہٕ بہرحال اَمہِ پَتہٕ آو یہِ تَتہِ دَفن کرنہٕ. یہِ چھُ اَمیُک مُداہو مقصد چھُ یی رۄب فرماوان یِم حظ چھِ غٲبہٕ چھِ کیٚنٛہہ کَتھٕ، یِم حظ چھِ غٲبٕکۍ کیٚنٛہہ واقع یِم نہٕ ژٕ زانان اوسُکھ، اَسہِ زٲنوووُکھ وحی ہِنٛدۍ ذٔریعہٕ ژٕ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. حضرت یوٗسُف سُنٛد واقع قرآنَس اَندر کوٹ گژھُن مُداہو مقصد اوس یی، تاکہِ 60 ؤری ٲسۍ گُزریمٕتۍ ییٚلہِ بیان کوٚر کُفارِ مکہ برونٛٹھ کَنۍ حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم. أمۍ سۭتۍ سَپدیو ثٲبِت پیغمبر آخر الزمان چھُ محمد رسول اللہ. أمۍ سۭتۍ سَپدیو ثٲبِت تاکہِ یِم مانن حجت گژھِ قٲیِم. 60 ؤری ٲسۍ گُزریمٕتۍ، حضرت یوٗسُف سُنٛد واقع اوس نہٕ مُفسر کٲنٛسہِ پَتہ، یہِ کوٚر بیان بذریعہ قرآن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم حظ پروردگارن. بہرحال یہِ حظ یہِ آز سَپدیو یہِ خطبہٕ یُس زَن اَسہِ موضوع اوس یہِ سَپدیو اختتام. اللہ تعالیٰ دِیِن وَننہٕ پَتہٕ عمل کَرنُک توفیٖق. پروردگار یِم اَتھ اَندَر اَسہِ وَننَس دَپنَس اَندَر کَمزوٗری روزٕ، رۄبا تِم کَمزوٗری کَر دَرگُزر، اَسہِ پوٚز وَننُک توفیٖق، پٔزِس پٮ۪ٹھ عمل کَرنُک توفیٖق. واقعہٕ دَوانا الحمدُ اللہ رۄب العالمیٖن. مسجِد ہُنٛد چَندٕ تھٲیزیو خاص خیال.